السلام علیکم۔ اینو نن ہیت کینہ دنیا نا کنجوس ترین انگا نیاڑی نا بارو اٹ۔ اگہ کس اتون مال و دولت اف، او خرچ کپک تو دا اونا مجبوری ءِ، اور اگر کس اتون بے شمار دولت ارے، اوکا باوجود او نہ تینے آ خرچ کیک، نہ تینا فیملی والا تیا خرچ کیک، نہ تینا سیال و عزیز آتیا خرچ کیک، تو دن انگا ءِ پارہ کنجوس۔ دنیا ٹی کنجوس آتا بارو اٹ تو بھاز قصہ و کہانی مشہور ءِ، ولے اینو نن ہیت کینہ دنیا نا کل آن بھلا کنجوس انگا نیاڑی نا بارو اٹ، ہرانا پن ایٹی گرین ئس۔ او 1834 ٹی امریکہ ٹی پیدا مس اور 1916 ٹی اونا موت مس۔ Guinness book of world record Uday دنیا نا کل آن بھلا کنجوس قرار ایتک۔ ایٹی گرین تینا دور ئنا امریکہ نا امیر ترین انگا نیاڑی ئس اور دنیا نا امیر ترین انگا نیاڑی تیٹی اونا شمار مسکہ۔ ہرا وخت آ کہ اونا والد نا وفات مس، او تینا مسڑ کے تقریباً 5 ملین ڈالر الا، اور دا رقم اگر اینو نا حساب اٹ ہرن تا تو 100 ملین ڈالر مرہ، ہرافک کہ پاکستانی روپئی ٹی 29 ارب روپئی مرہ۔ اور دا ہمو وخت ئنا ہیت ءِ ہرا وخت آ کہ پیسہ انتہائی سخت ئس، بلکہ پیسہ ودی ہی متوکہ، بھاز کم بندغ آتتو پیسہ ئس۔ ایٹی گرین نا بارہ اٹ اسہ رائٹر اس تینا کتاب ایٹی گرین دولت نا پجاری ٹی لکھک کہ دولت مننگ آن باوجود او اسہ مون و پچ ئنا جوڑہ اس سال آ سال بیناکہ، اور اوڑتو اسہ مفلر اس ئس اور مفلر تم ارنگوک ئس۔ او ذاتی مکان نا ہم مخالف ئس۔ دا خاطران ذاتی مکان نا مخالف ئس کہ ذاتی مکان کے اودے انکم ٹیکس تروئی تماکہ اور انکم ٹیکس ءِ او فضول خرچی سمجھاکہ۔ ہرا کہ اونا پیسہ غاک ئسر، او کل ءِ ہمو پیسہ غاتے تینا امریکہ نا اسہ بینک اسے ٹی جمع کریسس، اور اوکا علاوہ اونا ہرا کہ سامان ئسر، اوفتے ہم ہمو بینک ٹی تخاسس۔ اوکا علاوہ جند تم ہمو بینک ئنا زی ئنا منزل آ رہینگاکہ، اور اوڑتو اسہ گھوڑا گاڑی ئس ہم ئس، ہرانا کہ ٹائر آتے کشاسس اور ٹائر آتے ہم دریسس ہمیڑے تینا کمرہ ٹی تخاسس۔ دا خاطران اوفتے اوڑے تخاسس کہ دا ٹائر آک کئی خراب مفس۔ اور داکا علاوہ او ہرا ٹائم کہ رہائش کریکہ مختلف جاگہ غاتیا، ہرا ہوٹل آتیا ہناکہ کل آن مست ہراکہ کہ سستا ترین ہوٹل ہرادے، اوڑے ہناکہ تینکہ کمرہ ہلککہ، لیکن ہرا ٹائم کہ ہوٹل والاک اونا حلیہ ءِ خنارہ تو اودے فقیر سمجھارہ اور انتہائی مفلس سمجھارہ، تہ ہندا خاطران اودے کمرہ ہم تتورہ۔ لیکن ولدا بحث و مباحثہ غان پد اور پیشگی پیسہ ادائیگی آن پد اودے ہوٹل ٹی جاگہ تسرہ اور او ہوٹل ٹی رہینگاکہ۔ ہندن او ہر ہفتہ ٹی تینا ہوٹل آتے ہم بدل کریکہ اور کوشش کریکہ کہ سستا سے سستا انگا ہوٹل آتے ٹی رہینگے۔ اونا کنجوسی نا قصہ غاک داڑے ختم مفسہ، بلکہ ہرا ٹائم کہ اودے کاروباری خطوط موصول مسکہ یا اونا سنگت اس اودے خط لکھاکہ تو او ہمو لیٹر نا پدان ہرفیکہ، ہمو لیٹر نا جواب ءِ تسکہ، راہی کریکہ۔ انتئے کہ اوڑکہ کل آن بھلا مشکل انگا کاریم دا ئس کہ پیسہ خرچ کننگ، یعنی او پیسہ خرچ کننگ ءِ تینکہ موت تصور کریکہ۔ ناظرین، نم تینٹ خنانرے کہ ہرا ٹائم کہ امیر انگا بندغ آک کسک ارغ کیرہ تو اوڑے مختلف قسم ئنا کھانا تیار کیرہ اور مختلف قسم ئنا فروٹ ہم مریک، مختلف گڑاک اوڑے مریرہ۔ تو ہندن ایٹی گرین ہم تینا سنگت آتے کہ اسہ دعوت اسے نا اہتمام ءِ کرے۔ ہرا ٹائم کہ سنگت آک بنگر کہ امریکہ نا امیر ترین انگا نیاڑی اوفتے کہ ارغ کرینے، تو خوب بناؤ سنگار کریر، جیولری بینار، خوب تیار کریر تینے، اور خوشی خوشی او دعوت ٹی شامل مننگ کہ ہنار۔ ہرا ٹائم کہ اونا ٹھکانہ غا ہنار تو او اوفتا انتظار ءِ کریکہ۔ ہرا ٹائم کہ کل سنگت آک تا مچ مسر، دا کل ءِ ہرفے 4-5 میل مر اسہ ہوٹل اسے آ درے تا، سستا ترین ہوٹل اسے آ درے تا اور ہموڑے ارغ کنفے تا۔ ارغ ہم انت کنفے تا، بلکہ سیر پڈ کتو تا، لنگڑ پڈ الا تا اور خدا حافظ کرے تا۔ اونا سنگت آک اونا دا حرکت ءِ خنار تو بھاز زیادہ حیران مسر۔ لیکن او یاد آن دریسر کہ دا نیاڑی امریکہ نا امیر ترین انگا نیاڑی تو اسک، لیکن کنجوس ترین انگا نیاڑی ہم تو اس۔ ناظرین، اونا کنجوسی نا دا عالم ئس کہ او سخت انگا یخ آتیٹی، اوم امریکہ نا سخت انگا یخ آتیٹی دیر گرم کتوکہ، انتئے کہ اگہ دیر گرم کریکہ تو اودے ایندھن نا پیسہ تروئی تماکہ اور او پیسہ تننگ خواتوکہ۔ اور ہندن اودے ہرا ٹائم کہ او کاروبار نا تینا وجہ غان، مجبوری نا وجہ غان اخبار ہلککہ اور اخبار خواناکہ، ہرا ٹائم کہ او اخبار آتے خواناکہ، ولدا ہندا اخبار آتے نیمہ قیمت آ سودا کریکہ۔ اور اگر دا اخبار آتیان گڑاس بچارہ تو دافتے تینا یخ آتے کہ تخاکہ۔ ہرا ٹائم کہ یخ آک بسرہ، تینا پچ آتا کیرغ آن دا اخبار تے کریکہ اور کوشش کریکہ کہ ای تینے یخ آتیان بچفو۔ یخ آتیان تو ظاہر ءِ کہ اخبار بچفپک، یخ تو کریکہ تہ، لیکن اوکا باوجود اگر نن پان او تینے غول کریسس کہ بس ای تینے ہندا گڑاتے ٹی بچفوہ۔ اور ناظرین، اونا ریل گاڈیک ہم اسر۔ او جند تو فضول سفر کتوکہ، نئے سیر و تفریح کریکہ۔ ہرا ٹائم کہ کاروباری مجبوری اس مسکہ تو مجبوراً اودے سفر آ ہنوئی تماکہ۔ تو سفر آ ہرا ٹائم کہ ہناکہ، کل آن ہرا کہ کمزور انگا یعنی کم قیمت والا ٹرین اس اوٹی، اور ہرا حصہ تہ کہ کل آن زیادہ کم قیمت اس ہموڑکہ ٹکٹ ہلککہ، ہمو ٹکٹ آن پد او گڑا تینا سفر ءِ کریکہ۔ اور دا نیاڑی تینا صحت آ ہم خرچ کتوکہ۔ سخت بیمار مسک ہم انکار کریکہ علاج کرفنگ آن۔ ہندا وجہ غان اونا صحت دے پہ دے آن خراب مسک، اور ہرا وخت کہ اونا صحت بھاز خراب مس تو اودے دریر اسپتال ٹی داخل کرفیر۔ ہرا ٹائم کہ اسپتال ٹی داخل کرفیر تہ تو اسپتال نا عملہ ءِ خبر ئس کہ دا امریکہ نا دنیا نا کنجوس ترین انگا نیاڑی ءِ۔ تو ہرا کہ نرس آک اسر، نرس آتا عموماً یونیفارم اس مریک، او تینا یونیفارم ءِ بینتورہ، عام او پچ بینارہ، ہنارہ، اونا علاج ءِ کریرہ۔ انتئے کہ اگر او تینا یونیفارم ءِ بینارہ، دا خناکہ تا تو ہندا سمجھاکہ کہ ای اسپتال ٹی it, اور اسپتال ٹی it تو کنے پیسہ تروئی تمک۔ اگہ پیسہ نا ہیت بسکہ تو ممکن اس کہ او علاج آن انکار کریکہ۔ ہندا وجہ غان دا وڑ اٹ اونا علاج ءِ کرسا کریرو، لیکن آخر کار 81 سال نا عمر ٹی اوڑا فالج نا اٹیک بس اور او انتقال کرے۔ ہرا ٹائم کہ اونا انتقال مس تو اونا بینک بیلنس، جائیداد آک اسر تقریباً 100 ملین سے 200 ملین ڈالر نا درمیان۔ ناظرین، او دا پیسہ غاتے تو تینے آ خرچ کتو، نہ تینا فیملی آ خرچ کرے تا۔ ولدا ہم دا پیسہ غاک اونا نصیب متور، دا پیسہ غاک ایلوفتا نصیب ٹی ہنار۔ ہندن انسان اگر ہرا وخت کہ حد آن زیادہ کنجوسی کیک تو اودے دا گڑا ءِ ہمیشہ مد نظر تخوئی ءِ کہ ای ہرا کنجوسی ءِ کننگ ٹی it, کنا اخسو مال و مڈی اس اریر، کنے آن پد تو دا پین اسٹ نا حصہ ٹی برہ۔ ہندا وجہ غان انسان تینا زندگی ٹی تینا پیسہ غاتیان تینٹ ہم لطف ہرفے، تینے آ ہم خرچ کے، تینا سیال و عزیز آتیا ہم خرچ کے، اور اگر بھاز زیادہ پیسہ اری ایتو تہ تو مخلوق آ ہم خرچ کے۔ یقیناً دا کہانی نمے پسند ضرور برو۔ اللہ نما نگہبان۔